ئەسسالامۇئەلەيكۇم. قانداق ئەھۋاللار، ياخشىدۇلىمۇ؟ ئەلھەمدۇلىللا. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئۆزلىرىنى قىسقىچە تونۇشتۇرغان بولسىلەر. مېنىڭ ئىسمىم شەمشىقەمەر. تېگىم ئاتۇشتىن. ئۆزۈم غۇلجىدا تۇغۇلدۇم. 70-يىلى بىز خىتاينىڭكى، كوممۇنىستنىڭكى زۇلۇمىغا چىدىماي، ۋەتەندىن ئايرىلىپ، ئافغانىستانغا كۆچەتتۇق. ئۇ يەردىن تۈركىيەگە يەرلەشتۇق. 40 يىلغا ياقى تۈركىيەدە ياشاۋاتىمەن. مەن تۈركىيەدە ئۆزۈمنىڭ ئوقۇغان كەسپىم تۈپەيلىدىن تاشقى سودا ئىدارىسىنىڭكى جۇڭگو بىلەن تۈركىيە ئارىسىدىكى ئىقتىسادىي ۋە تىجارەت مۇناسىۋەتلەرگە مەسئۇل بولغان مۇتەخەسسىس بولۇپ ئىشلىدىم. 1988-91 يىللىرى بېيجىڭدىكى تۈركىيە باش ئەلچىخانىسىدا تىجارەت ئاتاشې بولۇپ ئىشلىدىم. دىپلوماتمۇ؟ ھە؟ دىپلومات، دىپلومات. تىجارەت ئاتاشې دېگەن زاتەن دىپلوماتىك ھۆۋىيىتى بار. باش ئەلچىخانىدا ئىشلىگەن ئۈچۈنمۇ. 1999 يىلى ئاخىرى، 12-ئايدىن ئېتىبارەن، 2003 يىلىغىچە شاڭخەيدىكى تۈركىيە باش كونسۇلخانىسىدا يەنە تىجارەت ئاتاشې بولۇپ ۋەزىپە كۆردۈم. شۇ ئىككى دۆنەم مەن تۈركىيەنىڭكى، يەنى رەسمەن دىپلومات ئولاراق، تۈركىيەنىڭ ۋەكىلى، تىجارەت ۋەكىلى سۈپىتى بىلەن ئىشلىگەن بولدۇم. ئەمدى ھازىر 14 يىل بولدى مەن پېنسىيەگە چىققىلى. مەن ئۆزۈم غۇلجىدا تۇغۇلغان. ئەمما دادىمىزنىڭكى تىجارەت پائالىيىتى تۈپەيلىدىن بىز شاڭخەيدە چوڭ بولغان. دادىمىز بىزنى كىچىك ياشتا شاڭخەيگە كەتكەن ئۈچۈن مەن باشلانغۇچ مەكتەپتىن تولۇق ئوتتۇرىغىچە شاڭخەيدە ئوقۇغانتىم. 70-يىلى مەن شۇ تولۇق ئوتتۇرىنى پۈتتۈرگەن، شاڭخەي تېببىي مەكتەپنى پۈتتۈرگەن يىلىم بىز ۋەتەندىن ئايرىلدۇق. تۈركىيەگە مەن 1974 يىلى بىز كەلدۇق. ئۇنىۋېرسىتېتنى مەن تۈركىيەدە ئوقۇدۇم. ئۇنىڭدىن قوشۇمچە يەنە ئامېرىكىدا مەن يەنە 2 يىل ئوقۇدۇم. شۇنداق بىلەن تۈركىيەنىڭكى رەسمىي مەمۇرى ئولاراق 25 يىل مەن مەمۇرىيەت ھاياتى ياشاپ، 14 يىل ئەۋۋەل پېنسىيەگە چىقتىم. مېنىڭ ۋەتەندە ھازىر ۋەتەندىكى، مىسال، ئاتۇشتا سىزنىڭ غۇلجا ۋەتەندە مېنىڭ دادام ئاتۇشلۇق، ئاپامنىڭ دادىسىمۇ ئاتۇشلۇق، ئانامنىڭ ئانىسى تارانچى. بىزنىڭ تېگىمىز، يەنى ئاتۇش، ئاساسى ئاتۇش. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ فامىلىيە ئىسمىمىزمۇ ئاتۇش. بىزنىڭ نوپۇسىمىزدا تۈركىيەگە ۋەتەنداشلىق ئۆتىدىغان ۋاقتىمىزدا تۇغۇلغان يېرىنى دوغۇ تۈركىستان دەپ يېزىلغان. ھازىرمۇ نوپۇسىمىزدا شۇ يېزىقلىق. چۈنكى بىز ئۆزىمىزنىڭ شۇ شەرقىي تۈركىستان بولغانلىقىمىزنى بىلگىنىمىز ئۈچۈن بىز ھېچبىر زامان ئۇ ئىسىمدىن ۋاز كەچمىدۇق، نوپۇسىمىزغا شۇنداق قايتا كىرگۈزدۇق. مەن ئۆزۈم پېنسىيەگە چىقتىم، چىققىنىغا 14 يىل بولدى. مۇشۇ تۈركىيەگە، يەنى ۋەتەندىن ئايرىلغىنىمىزغا 48 يىل بولغان ھالدا بىز ۋەتىنىمىزنى ھېچبىر زامان ئۇنتۇپ قالمىدۇق. تۇغقانلىرىمىزنىمۇ ھېچبىر زامان ئۇنتۇپ قالمىدۇق. لېكىن ما زالىم خىتاينىڭكى تۈرلۈك-تۈرلۈك زۇلۇمى، ئۇيغۇرلارنى قىرغىنچىلىققا دۇچار چۈشۈرۈش ئۈچۈن ئېلىپ مېڭىۋاتقان سىياسىتى تۈپەيلىدىن ئاخىرقى بىر قانچە يىلدىن بېرى بىز ۋەتەندىكى تۇغقانلىرىمىز بىلەن ئالاقە قۇرالمايۋاتىمىز. مېنىڭ تۇغقانلىرىم مۇشۇلار. بىر، ئاتۇشتا، ئازاقتا مېنىڭ دادامنىڭكى كىچىك ئىنىسى بار. ئەھەتباي. ئىسمى ئابدۇلئەھەت. ئۇنىڭ ئائىلىسى، بالىلىرى، نەۋرىلىرى بار. يەنە بىر ئىنىسى، ئابدۇقادىر ئىنىسى، ئۇ زاتەن ئۆزى ۋاپات قىلىپ كەتتى. لېكىن ئۇنىڭمۇ ئائىلىسى يەنە شۇ ئابدۇلئەھەت بىلەن يان-يانغا ئىككى قوشنا، ئىككى ئائىلە بولۇپ، شۇلار يەنە ياشاۋاتىدۇ. ئۇنىڭ بالىلىرى ۋە نەۋرىلىرى شۇ يەردە. نېمە، غۇلجا سۈيدۈڭدە دادامنىڭ سىڭلىسى بار، زۇلەيخان. ئۆزى ئۈرۈمچىدىكى ئۇنىۋېرسىتېتنى، يا شىنجاڭ داشۈ دەپ ئىسمىدا ئاتايدىغان شۇ ئۇنىۋېرسىتېتتا ئوقۇپ، مۇئەللىملىك قىلغان، ئوتتۇرا ۋە لىسەلەردە. ئۇ پېنسىيەگە چىققان، ھازىر 70تىن ئاشتى، 75 ياشلاردىن ئاشتى. ئۇمۇ ئىككى قىزى ۋە بىر ئوغلى بىلەن سۈيدۈڭدە ياشايدۇ. ياشايدۇ دەيمەن، ياشاپ ياشىمىغانلىقىنى ئەڭ ئاخىرقى بىر قانچە يىلدىن بېرى بۇلاردىن خەۋەر ئالالمىغاچقا، ئۇلارنىڭ ھازىر ھاياتتا بولۇپ بولمايدىغانلىقىدىن خەۋىرىم يوق. غۇلجىدا ھازىر لاگېردا يا تۈرمىدە ئىكەنلىكىنى ئېنىق بىلمەيلا. ئېنىق بىلمەيمىز، چۈنكى ھېچبىر خەۋەر ئالالمىدۇق. تېلېفون كۆرۈشەلمىگەن قانچە بولدى ھازىر؟ تېلېفون كۆرۈشەلمىگىنىمىزمۇ بىر 5-6 يىلدەك بولۇپ قالدى. غۇلجىدا ئانامنىڭ ئىنىسى بار، ئابدۇرېشىت. ئۇ غۇلجىدا، ئۇ بار، ئۇنىڭمۇ يېشىمۇ 70كە تاقاپ قالدى. تىجارەت بىلەن ئىشتىغال قىلىدۇ. ئۇنىڭ بىر ئوغلىمۇ مۇشۇ يەردە. مۇشۇ يەردە ئوقۇپ، ئۇنىۋېرسىتېت ماستېرنى مۇشۇ يەردە قىلىپ، مۇشۇ يەردە قېلىپ قالدى. بىز مۇشۇ ئاخىرقى 5 يىلنىڭ ياقى ئانچە-مۇنچە تېلېفون بىلەن كۆرۈشمە ئېھتىمالىمىز بولغان ھالدىمۇ، ئەڭ ئاخىرىدا مۇشۇ 3 يىلنىڭ ياقى، ھەتتا 2 يىلنىڭ ياقى دېسەممۇ بەلكىم تېخىمۇ توغرا بولارمىكىن، ئەمما 3 يىلنىڭ ياقى بىز ئۇلار بىلەن تېلېفون ئارقىلىق بولسىمۇ ئالاقىلىشالمىدۇق. بۇ مېنىڭ دەپ ئۆتكەن بۇ تۇغقانلىرىمنىڭ ھەممىسى ئۆز مەملىكىتىدە، ئۆزىنىڭكى مەھەللىسىدە ناھايىتى ياخشى تونۇلغان ئىنسانلار بولغان ئۈچۈن، مەن ئۇلارنىڭ ھازىر ئادرېسىنى بېرەلمىسەممۇ، ئاشۇلارنىڭ ئىسمىنىلا بەرسە شۇ يەرگە بېرىپ، مەسىلەن، ئەخەتۋاينىڭكى، ئەخەتۋاي دېسە، شۇنىڭ ئىسمىنى بەرگەندىكىنلا ئاتۇش ئازاقتا، شۇ ئازاقتىكىلەر ھەممىسى بىلگەچكە ئۇنىڭ ئادرېسىنى قولاي تاپالايدۇ. ئەمما مەن ھازىر دېتاللىق ئادرېسىنى مەن دەپ بېرەلمەيمەن. سۈدۈڭدىكى ئۇنى يازما شەكىلدە بۇ يەرگە بەرەلمىدىلىمۇ ئىنسان ھەقلىرى بۇ تەشكىلاتلارغا؟ ئۇنى ئاخىرقى دەيمەن. سۈدۈڭدىكى ھاماچامنىڭكى كۈرە دەرۋازا دېگەن مەھەللىدە ئولتۇرىدۇ. ئەمما كوچىنىڭ ئىسمى، دەرۋازىنىڭ نومۇرلىرىنى ھازىرچە، ھازىر ئەقلىمدە يوق. ئەمما ئۇمۇ زۇلەيخان سۈدۈڭدە ناھايىتى ئېتىبارلىق بىر مۇئەللىم، بىر تارىخى بولغان ئۈچۈن، ھۆرمەت كۆرگەن بىر ئايال بولغان ئۈچۈن ھەممە ئادەم تونۇيدۇ، ئۇنىڭ ئادرېسىنى قولاي تاپالايدۇ. ئابدۇرېشىت بولسا، ئابدۇرېشىت ئافغان دەپ ناھايىتى نامى بار غۇلجىدا، ئۇنىمۇ تاپالايدۇ. مەن چۈنكى بۇ يەردە دېتال ئادرېسىنى بىلەلمىگىنىم ئۈچۈن بۇلارنى دەپ بېرىۋاتىمەن. شۇلار بىلەن ئەمدى مۇشۇ نەچچە يىللار كۆرۈشەلمىدۇق. مەن كۆرۈشەلمىگەندىن كېيىن ئۇلارنىڭكى ھاياتىدىن مەن ئەندىشە قىلدىم. ئۇلار چوڭ، ھەر نەقەدەر چوڭ بولغان بولسىمۇ، ئەجەل بىلەن بۇلار كەتتىمۇ، بارمۇ ھاياتتىمۇ، ئۇنى مەن بىلمەيمەن. لېكىن ئۇلارنىڭ بالىلىرى بىز بىلەن تەڭ چوڭ، بىزدىن كىچىك بولغان بالىلىرى، نەۋرىلىرى بار. مەن ئەلۋەتتە ئۇ تۇغقانلىرىم بىلەن ئالاقىلىشىشنى ئارزۇ قىلىمەن. لېكىن ما خىتاينىڭكى مۇنداق چەكلىشى بىلەن تامامەن بىزنىڭ ئالاقىلىرىمىز ئۈزۈلۈپ كەتتى، كېسىلىپ كەتتى. مەن بۇ يەردە ھۆر دۇنيادا ياشاۋاتقىنىم ئۈچۈن، مەن پۈتۈن مۇشۇ ھۆرىيەت ھەققىمنى قوللىنىپ، خەلقئارا ئىنسان ھەقلىرى بىلەن ئالاقىلىق ئورگانلارغا، قۇرۇلۇشلارغا ھەممىسىگە مەن مۇراجىئەتىمنى قىلدىم، ئىلتىماسىمنى بەردىم. شۇ تۇغقانلىرىم بىلەن يېڭىدىن مېنىڭ كۆرۈشۈش ئىمكانىيىتىمنى ماڭا يارىتىپ بېرىڭلار دەپ. رەھمەت. بولدىما؟